عزیز یولداشلار، چوخ خوش گلمیسینیز. بو ویدیویا من قیسا ویدیو گلمیشیک. بازی Who is the Door؟ یعنی، گؤره‌سن کی پشت دره، یا همچنین بو جور بیر شئی. و اما گئچین، گئدک. قبلاً یادینیزا گلن بیر دنه گیم اوینامیشیق کی، سککیز خروجودور کی، همین او زیرت. یاخشی، بورادا بغلده گلیر، گئنه اونا دا باخین، او دا قشنگدیر. یاخشی، بو دا همانا تایدی، منتها بورادا ائوده‌ییک دا، بیمارستاندا و ائوده عجیب اتفاقلار دوشه‌جک. عجیب اتفاق کی، یا قاپینی گرک آچاق، یا گرک قرص آتاق. گؤرسک جریان دوزدور، قاپینی آچاجاغیق. گؤرسک جریان دوزدور، قرص آتاجاغیق. یعنی توهم ووروروق. و اما گئچین، گئدک. بلی، بورادا New Game ووروروق و بو جورسوناسی هئچ زاد، گئدک گیم ایچینه. نئینه‌دی؟ جاواز نه‌یه اشرخ؟ سال 1990. بورا اسکیپ ائله‌ییریک چون داستانین مهم دئییل. داستان بیز دئییریک لا، دئیه‌جک کی، زیرت، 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 زیرت. دئییر کی، سن دلی اولوبسان، نمنه‌جنم، بئله ده. اما کی، بلی. و اما بو دا گیم. چامسادا چام نام نامانا قاجاس قیسمیدا. سن بو دا دیر، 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 دیر. ها. میکروفونو دییشمه‌میشیک ها، زادین گؤتورموشوک. پشمام. هر نه، خلاصه. 그런 경우에는 즉시 처방된 약을 복용하시거나 조용히 방에서 마음을 진정시키는 것이 도움이 될 것입니다. 완전한 회복을 위해 조금만 더 힘내주세요. یاخشی، آغا. ایندی بیر یول، یاخشی. الان بو ائوده، یاخشی. بورا، مثلا، آه، گرافیکه باخ. عجب گرافیک. تلویزیونو نییه آچیم؟ یاخشی، ائوی کامل بررسی ائله‌ریک کی، یاخشی، کامل بررسی ائله‌ریک کی، شئی ده، الان فعلا تستی صورتده‌دیر. هه، قاپیدا دئییر، یاخشی، چیخیرام، بو نه‌دیر؟ تلفوندور. یاخشی، بورادا چیندی، کره‌دی، هئچ معلوم دئییل، ژاپوندو، هارادیر؟ والله هئچ معلوم دئییل کی. یاخشی، یخچال آچیلیر، بورا کور کمد، قویوشام داها هارا آچیلیر؟ بورا آشغال قابیدیر، بو نه؟ بورادا آلما وار، آلما، آلما، آلما. بورا باغلایاندا، یوخ، بورا، آها، قاپی چالیر. قیدیغیم گلدی. یاخشی، باخین، بورا آکواریومدور. اورادا آکواریومدا بیلمیرم، آغاجین نئجه، یا الله. یاخشی، سلام علیک. اها. بیر آز فاصله رعایت ائله مندن، حوصله‌م یوخدور، وورورام، پاتلارسان. یاخشی. آغا، بو قرصودور، همین دئدیگیم قرصودور. بورادا قاپیدیر، بورادان قوی گؤر کیمدیر؟ یا الله! کعبه، نییه بو گیریبسن زادا؟ آه! دوداغا باخ، گؤزلره باخ سن بوندا. جان، یوخ. من بوندان قورخورام، بلی، قوی بیر داها دا بورا باخاق. سلام، سه قشه. یا، یا. یاخشی. یاخشی. دستشویی، فرنگی. بورا ال ردی دوشور، نه جالب. گل، بلکه قیچین گؤرسدیر. قوی گئدک، آغا، الان بورادا قاپینی آچاجاقلار، چونکی غیر طبیعی بیر اتفاق یوخ. سلام، یاخشیسیز ان‌شاءالله. بیر آز چوخ بئله‌سن. یا، 2000-جی گون. 2000-جی گون. بلی، 8 گون قالاجاق ها. او چون ائله همین او گیمین زادیدیر کی، باخ، بیر، الان بیز بیر گونون قالمیشیق. ایکی، اوچ گون، 8 گون. یا. سرسسلر نمنه‌دیر؟ گل، بو مختارا اوخشامیر. هه. هه، یا، اؤزونسن. لا لای لای، بالیقدیلار، آی بالیق. آی بالیق، آی بالیق. یا، هئچ زاد یوخدور. اورادا دا چیرچینی، بورادا ایت عکسی وار. یا، اونو نییه گرک من آتام؟ لای لا لا لای لا. ای، بو ال ردلر قالیر دونندن. دستشویی. بورادا دا کی، خاص بیر شئی. زادا باخمادیم آشپزخانایا. آشپزخانایا باخین، ها. گل باغلا بورانی، یاخشی. گل، نییه گل یخچالین ایچینده، مثلا، بیر شئی اولا. مثلا، غیرتلی، مثلا، بو قئیچی بورادا وار ایدی. الله توکل ده، ها، شورا. دئمه، سلام. گده به، بو نییه بیر کئچلدی به؟ او، قشنگدیر، یوخ. یوخ، من بونو آچاجاغام. آ، قشنگدیر، خوشومون آمد. آ، غیر طبیعی بیر شئی گؤردونوز سیز. من غیر طبیعی بیر شئی گؤرمه‌دیم. ای، سقف. سقفه ده بیر باخیم. سلام، آکواریوم، آکواریوم، آکواریوم. یوخ. باشماقلار دا کی اوردادیر، یا، یا الله. بو دا قشنگدیر و گون دوشمور نییه به سنه؟ اللرین آغریماسین، خواهش ائدیرم، چیخین نؤکر، نؤکر، به، نؤکر. اوچومونجو گون. یاخشی. لای، لای، لا، لای. یاخشی. گل، بورا نمنه‌دیر؟ بونلار عروسک، مروسک زاددیر، یاخشی. قوی گؤرک، بو نه‌دیر؟ ای وای، غلط ائله‌میشم. ترپشمیر، موس ترپشمیر، موس ترپشمیر. Is this entertaining? بلی، یاخشی. ای، بو باش نه جور گلدی بورا؟ یاخشی، منیم ایشیم. بونلار بنفش ایدی. یاخشی، قوی بورا باغلاییم، بورا سؤیمورم. تلویزیونا چیخ، سلام. تلویزیون نییه آچیریق کی، نه اولسون؟ بورا گیرمک اولار، نه قشنگ. نییه گرک من گیرم اورا؟ مختار. لای، لای، لا، لای، لا. آی، بونلار بوردا وار ایدی. یا. غیر طبیعی بیر شئی ایندیه‌جن کی، من گؤرمه‌میشم، والله. سیز ده ایندیه‌جن غیر طبیعی بیر شئی گؤرموسونوز؟ یا یوخ. من کی بیر شئی، من چیزی نمه گؤرم. چیزی چتین اولار آدام، مثلا. آدام بیر شئی گؤره. بوردا سیفون، میفون زاد دا چکیلمیر. بورا نه‌دیر؟ صابوندور. صابون ایشله‌دیب. ای، بورا، ای. قاپینی کیم؟ یا الله. یا حسین. یاخشی. ای. بو تهوّم اولا بیلر ده، بلی. آ! گده بو نمنه‌دیر؟ گده بو، ها، دئیرلر آدامین دیلینه توک چیخار. بو دقیقا بو جور. بو قدر دئییب دیل شئیدیر. او قدر بیر سؤز دئییب دیلینه توک، بیلمیرم. آ، من قاپینی آچیم، حیس ائدیرم آخی غیر طبیعی بیر شئی دئییلدی مگر بو؟ توهم ووردوق دا، گرک بو آتاق. من او یئرده کی، مثلا، آخی نه منطقینن؟ هانسی منطقینن، من بیلمیرم. یاخشی، کئچ گؤروم. کئچ گؤروم. آ، هر زاد عادی. قشنگ، تئز اولاق یئتیرک اوچه، دؤرده. هانسی منطقینن؟ او باشی تاپمیشیق ائله. هانسی منطقینن؟ آ، پس غیر طبیعی بیر شئی ائوین ایچینده اتفاق دوشدو ده. یعنی، jump وئره بیلر، منتها ائوین ایچی گرک همن، هم نه جور شکیللی اولسایدی، او جور اولا. یاخشی. نییه گرک بونو روشن قویام؟ یاخشی. بورا خوشوم گلمیر. بوردان قورخورام. بوردا باشیما بیر داش. یا الله. یاخشی. ای، بوردا کارت وار. کارت وار ایدی مگر قبلا؟ کارت یوخ ایدی ها. سلام، بودور. بو خطری یوخدور بونون. ولی بو بیر ائوین ایچینه باخیم دا. یاخشی، آغا، گل بورا گؤروم. گل، یا الله، سلام، چوخ. بسم الله الرحمن الرحیم. حتما او کارتا گؤره ایدی، هه؟ او کارت، مثلا، یوخ ایدی، اونا گؤره. بابا، بو یا نمنه، بو نه جور ایشدیر، آغا، من، یا الله. احتمالا بو jumpدیر دا، هه؟ یعنی بیز jumpدا، آفرین. یعنی قاپینی آچاجاغام دا، هئچ غیر عادی بیر شئی یوخدور ائوده. قاپینی آچاجاغام دا ایش. یاخشی، قاپینی آچاجاغام. دوزدور. سلام، یاخشی ان‌شاءالله. آقا، یا. دئیه‌جک، بو داها اؤزگه گله منه زاد وئره. ایکینجی گون، بلی. گلدیک یئنه اولدن. اوکی. چوخ گؤزل. بو نمنه‌دیر؟ غلط ائله‌ییرسن. بو حتماً گلیب بونون اطلاعاتینی یاخشی. غیرعادی ایدی دا، بلی، غیرعادی ایدی. یا غیرعادی دئییل ده. یاخشی، بو گده ده هله گلیر. یعنی، من نییه گرک بونو آچام؟ بو نییه گرک؟ اصلاً، قوی گئدک گؤروم، ائله من بورالارا باخمامیشام. بسم الله الرحمن الرحیم. چیخ. تو سنین اوزووه، زیوه، آغزیوا، من ائششه‌یین قیچی. عروسکی، بو جام فیل دده‌سینین کله‌سینه من. تو سنین زیوه لعنت. غیرطبیعی بو دا، بو نمنه‌دیر؟ من قرص آتاجاغام. زهرمار، سیچدیم بوردا شالواریمیزا پی. اوچونجو گون، نه عجب. بو شئی حداقل دردیمیزه دیدی بیر شئیلر، یا یوخ؟ گده بو گیم بیزی، بسم الله الرحمن. گلدیم ائله من بونو آچام، بو اؤزو آچیلدی. چیز، کیوس، میوس، یوس، موس، موس، یاس، یوس، یوس. آه. یاخشی. یاخشی، الله شفا وئرسین، گلیریک. دا بیر شئی، بیر شئی، آی بالا، بیر شئی، بیر شئی. باخ بیر. سن اؤل، بیر شئی ده منه بوردا بو جور بیر جامپ وئرسن ها. دوز آغزیمدان چیخانی زهرمار. بابا، نییه به من هر نه دئییرم، بو جور پیس اولور آخی؟ بیر لحظه دایان گؤروم. آها، یاخشی. حل ائده‌لن مسئله‌لر. یاخشی، قورخدوم. غیرطبیعی بیر ایش گؤرمه‌دی. زاد دا، زاد نمنه‌دیر؟ زاد، بلی، دوزدور. دؤردومونجو گون. یاخشی. لای لای لا لای، خر در چمن فراوونه، نمی‌دونم کجا بریزم. همینجا، همینجا. حنبل بیا بریم خونه‌ی عسگرگیلی. لا لای لای، لا لای لای، لا لای لای. لا لای لای، لای لای. لای لای. اؤزوموم، هئچ زاد بوردا غیرطبیعی بیر شئی. یاخشی. یا. عذر ایسته‌ییرم، غیرطبیعی ده بو. احساس ائدیرم خبر وار. یا الله، یا الله، پوخ یئمیشم. غلط ائله‌میشم. سن الله، سن الله. یاخشی. الله. گده. آخیش بئشیمینجی گون. آی، گده نئجه یعنی؟ بونون باشی گلمه‌ییب آخی بورا. بئش، آلتی، یئددی، سککیز. ایندی اوچ گونوموز قالدی دا ان‌شاءالله. اوچ گونونده بوردا بیزه عذاب وئرمه‌سز ده. اللها توکل. سککیز گونده بیزیم آغزیمیزی. هه، دقیقاً. هر زاد طبیعی‌دیر ده. آکواریومون ایچی. بورا، بورا. غیرطبیعی بیر شئی گؤرورسن سن. هر نه اتفاق دوشور، بوردا دوشور. باخ، هر نه اتفاق دوشور، بوردا دوشور. لامپ پرپر ووردو ها، حواسینیز اولسون. لامپ پرپر ووردو، بیز بونو آتاریق. آلتیمینجی گون گؤردون. اصلاً صحیح. من بیلیرم. من اؤزوم منم. من چوخ گؤزل. یعنی، اصلاً، عالی. گده به، بو نییه آتمیر به؟ سلام. سیکتیر. بابا، نمنه‌دیر؟ یاخشی، بودور. یئکه گئتسه روز اوّله فیلم. به حد کافی گؤرر. مرسی کی، ویدیونون آخیریناجان باخدینیز. لایک، کامنت، سابسکرایب یادیزدان چیخماسین. اگر ده کی، بو سککیز دنه خروجی گؤرمه‌ییبسیز، بغلده گله‌جه‌یین اورا باخین. اونا دا باخین، منظوروم بودور کی، بغلده گله‌جه‌یین اونا دا باخین. تا او بیریسی ویدیولار، خداحافظ.